پاکستان ءَ یک رندے پدا دو عید کنگ بوگ ءَ اِنت۔ خیبر پختونخوا ءِ سرکاری سطح ءَ مروچی عید الفطر دارگ بوگ ءَ اِنت۔ پشاور ءَ 100 ءَ گیش جاگہاں عید ءِ نماز وانگ بوتگ۔ خیبر پختونخوا ءِ سروزیر محمود خان ءَ گورنر ہاؤس پشاور ءَ عید کتگ۔ عید ءِ مستریں اجتماع چارسدہ روڈ ءِ عیدگاہ ءَ وانینگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع کوہلو ءَ ہم مروچی عید کنگ بوہگ ءَ اِنت۔ مرکزی عیدگاہ ءَ نماز وانینگ بوتگ۔ عید ءِ نماز ءِ روایت ہلال کمیٹی کوہلو ءِ سروک مولانا کریم بخش ءَ ہوار مہلوک ءِ مزنیں کچے ءَ عید ءِ نماز ونتگ۔ مولانا کریم بخش ءَ عید ءِ جار جتگ، کوہلو ءَ ہشت جاگہاں عید ءِ نوک گندگ بوتگ۔ نواب شاہ ءِ نزیک ءَ قاضی احمد ءَ مزن دگ ءِ سرا حیدرآباد ءَ مورو ءَ روکیں کار گاڑی تیز رفتاری ءِ سبب ءَ نہر ءَ کپتگ ءُ ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ سئے چک ءُ سئے زالبول ءَ ہوار ہفت مردم بیران بوتگ ءُ ویل ءَ پد ریسکیو آپریشن بندات کنگ بوتگ ءُ لاش قاضی احمد ءِ اسپتال ءَ آرگ بوتگ۔ پی ٹی آئی ءِ راہشون ءُ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید ءِ برات زتک شیخ راشد شفیق ءِ دو روچی جسمانی ریمانڈ منظور کنگ بوتگ۔ راشد شفیق اٹک ءِ ضلعی آمدگس ءَ جوڈیشل مجسٹریٹ جمال محمود ءِ دیما پیش کنگ بوتگ۔ آ عید ءِ دومی روچ ءَ دوبر پیش کنگ ءِ فرمان دئیگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ خان ءَ گوشتگ کہ مسجد نبوی ءِ ویل ءَ ہواریں مردمانی ہلاف ءَ قانون ءِ رد ءَ کاروائی کنگ بیت۔ عمران خان وتی دور ءَ سرکار ءَ وتی ذاتی سیاست ءِ واستہ ریاست مدینہ ءِ نام کارمرز کتگ۔ نوں چک چے کنگ ءَ اِنت، درست گندگ ءَ اَنت۔ نیب ءِ ربالکار ءَ گوشتگ کہ فرح خان ءِ ہلاف ءَ انکوائری ءِ منظوری قانون ءِ درچ ءَ دئیگ بوتگ۔ فرح خان ءِ لوگواجہ احسن جمیل گجر 1997 ءَ داں 1999 ءَ ضلع کونسل گوجرانوالہ ءِ چیئرمین بوتگ۔ پیسریگیں عہدیدارانی کہول ءِ مردمانی بابت ءَ کرپشن ءِ شکایت نیب ءِ واک ءُ اختیار ءَ اِنت۔ تیوگیں ملک ءَ لین ءِ لوڈشیڈنگ ءِ ہلاس ءُ لین ءِ شارٹ فال ءِ صفر بوگ ءِ دعوی کنگ بوگ ءَ اِنت۔ پاور ڈویژن ءِ بنشون ءِ رد ءَ اے وہد ءَ لین ءِ لوڈ 20,000 میگاواٹ ءُ رس ہم 20,000 میگاواٹ اِنت۔ پاور ڈویژن ءِ گوشگ اِنت کہ اے وہد ءَ ملک ءِ ہچ دمگ ءَ لوڈشیڈنگ کنگ بوگ ءَ نہ اِنت۔ پاور ڈویژن ءِ گوشگ اِنت کہ عید ءِ موکلانی نیام ءَ لین ءِ لوڈ 5000 میگاواٹ ءِ کمی اتکگ۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ عید ءِ موکلانی نیام ءَ ملک ءِ بازیں دمگ ءَ ہورگواری ءِ گمان اِنت۔ کراچی شہر ءَ ہوار ملک ءِ بازیں دمگ ءَ ترندیں گوات کشگ ءَ اِنت۔ کراچی شہر ءَ 40 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ ترندیں گواتانی کشگ ءِ سبب ءَ گرم کم بیت، گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 ءَ بگر داں 37 ڈگری سینٹی گریڈ بوہگ ءِ گمان اِنت۔